وليك الحجة بن الحسن عسكري عليه السلام صلوات الله عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة من ساعات ليل ونهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا، يا رب محمد وآل محمد صلى الله عليه وسلم. يا مولاتي يا فاطمة أغيثني في سبيلك. يا رب الحسين اشف صدر الحسين بظهور الحجة قائم عليه. نجني وأخلصني بحق بسم الله الرحمن الرحيم. نجني وأخلصني. يا الله يا محمد يا علي يا فاطمة يا سيدنا. رب صل على محمد وآل محمد۔ آواز بلند صلوات۔ اتنے حلالی موالی، شیعانِ حیدر کرار، سید امتی، بزرگ، نوجوان، اس مجلس پاک اچ آئے ٻیٹھے ہو، جیڑھے دل دے مقصد لے کے آئے ہو، مالک تہاݙے پورے فرمائے، مرحومین دے درجات بلند۔ مالک اتنے تک موت نہ ݙیوے جتنے تک تساں 14 دے زوار نہ او نگریاں او جائیں ویکھاؤ۔ مالک تہاݙے پتراں دی خیر کرے، مالک تہانوں کسے دی محتاج نہ کرے۔ مختصر جیہا ٹائم، میں اتھوں پڑھ کے، مجلساں تے چار ہن، مگر ہک جا سیالکوٹ پڑھنا ہے، اتھے میری گھر دی مجلس، جیویں اے میری گھر دی مجلس، سخی بہادر سائیں او خانیوال دو مجلساں مگر نہیں، تاں میں پہلے حاضر ہویا، بڑی اوکھی چھٹی۔ مالک زندگی دراز کرے مہر ناصر سیال دی، عزت کردا ہے، پیار کردا ہے۔ ݙیرے تے ٻیٹھے ہاسے، آہدا، سید توں کسے توں گھٹ ذاکر ہے؟ توں سید ہے، پاکاں دا زوار بھی ہے، ذاکر ہی ہے۔ ساݙا حق ہے، چاہے چھوٹا ذاکر ہے، وݙا، اساں عزت ہر ذاکر دی کروں۔ نہ ہر بندے دا عقیدہ، ہر بندے دی سوچ وکھری۔ کوئی کجھ سوچ رکھدا ہے، کوئی کجھ سوچ رکھدا ہے، ہکا سوچ نہیں۔ ہݨ سارے تساں بارگاہ اچ کٹھے ٻیٹھے ہو، ہکے صف تے ٻیٹھے ہو، چاہے سید ہے، چاہے مہر ہے، چاہے رئیس ہے، چاہے غریب ہے، صف ہکا ہے۔ دروازہ ہکو ہی، جتھوں مختار حسین شاہ وی پندا ہے، جتھوں توں وی پندا ہے۔ تیرے ویڑھے وسے، ہتھ چھوڑ ڳیو، ہتھ چھاڑے، پوری حیدری۔ بڑی، سارے اڳلے پچھلے، پوری طاقت نال، میرے وطن دے شریف، زندگیاں حیدری۔ بڑی، بڑی، مالک تینوں وسا، غازی رنگ لاوے۔ دروازہ ہکو جتھوں سارے پنݨ والے۔ اولاد اس دروازے توں پنو، رزق اس دروازے توں، ایمان اس دروازے توں۔ جنہاں انہاں نوں مکمل من لیا، او کامیاب ہے۔ جیڑھا انہاں نوں سوچݨ لڳا، سوچݨا جرم ہے، منݨا واجب ہے۔ جئیں سوچیا او شیطان بݨیا، جئیں منیا او سلیمان بݨیا۔ شاباش، شاباش۔ انہاں ہتھاں نوں سلام، جیڑھے ہتھ بلند، سارے اڳلے پچھلے حیدری۔ بڑی، بڑی مہربانی۔ مالک تینوں وسدا رکھے، مولا وسدا رکھے۔ ساری زندگی چھوٹا عزادار ہے چاہے وݙا ہے، ہر واسطے دعا منگی۔ ذاکراں دا ہی حق ہے، ایسا او بݨے، ایسا پیار کرن۔ جیویں جیویں کسے دی دل ہے، میں پھوڑی وچھاواں، او وچھا سڳے۔ او وچھا، ایسا پیار کرن۔ مگر میں پہلے آکھیا، ہر دی سوچ اپݨی وکھری وکھری۔ کئی آکھسن جی، اے بربیگی دا سید مختار حسین شاہ، اے اپݨے وطن دا ہے۔ تے پورے ملک ڈپٹیاں ݙے رہے، مگر ݙتیاں خلوص نال ہن۔ حسین نال دھوکا نہیں کیتا۔ سخی حسین نال جائیں جائیں دھوکا کیتا ہے۔ اڄ منہ مٹھا ہے، پچھے بندہ خراب پیا ہوندا ہے۔ نہ، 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 نہ۔ دولت اتنی کٹھی کر جس دولت تے سائیں راضی ہو۔ دولت ہی او ہے جس تے سائیں راضی ہو۔ توں مݙیاں کٹھی کیتی جاویں تے سائیں ناراض ہوندے ونڄے۔ تے وت آکھے میں مومن ہاں، نہیں، تیرے آکھݨ نال نہیں، سائیں آکھے نے ساݙا ہے۔ اینوں آوݨ ݙیو۔ اڳلے پچھلے ہتھ چھوڑ کے حیدری۔ مالک تینوں وسدا رکھے۔ اعلان اڳے وی کوثر کیتا ہے، پورے ملک وچ کر رہے ہیں اعلان۔ کل احمد پور سیال پرسوں پیر محمد حسین دے جلسے تے، اتھاں وی پورے ملک اچ 8 اپریل میرا سالانہ ذکر حسین، مولا دی پھوڑی وچھائینے ہیں۔ سارا سال حسین دا لنگر کھانے ہیں، سارا سال مولا توں لنگر لینے ہیں، تے ہک دن مظلوم دی پھوڑی وچھائینے ہیں۔ پیروں لا کے اپݨے انتظامیہ نوں آکھیا ہے، کوئی ڳالھ کڈھ لوے، تساں آکھیا بسم اللہ۔ کوئی کچھ آکھے نہیں، سختی نہیں کرنی جو اساں پھوڑی وچھائی کھڑے۔ اے پھوڑیاں وچھاوݨ دے طریقے۔ کئی بندے پھوڑی وچھا کے کاٹناں لا کے دیرے تے ٻہندن، تے کئی صف تے ٻہندن۔ سائیاں توں پیندن، راتیں پیندن، راتیں۔ حسین دی ادھی بھائیوال بھیݨ، تیرے بھرا دی پھوڑی وچھائی اے، آ بھرا دی مکاݨ چل۔ اے عمل اے، وݙا عمل اے، ساݙا اے عمل اے۔ مارو وڄاوݨا، اڳے مارو تے ہݨ زندگی ہووے سئیا، تیرے ویہڑے وسے، مالک تینوں وسدا رکھے۔ لوگ ہݨ مارو وڄاوݨا چھوڑ ݙتے، اڳے مارو لوگ وڄاون ہا، لوگ روون ہا، ڈائیں مار کے۔ او 10 محرم والے دے مارو وڄدا ہے کربلا دے وچ، بڑے بڑے انتظام ہوندے۔ توں اپݨے فتوے لینا، اپݨے کولوں لینا ہے۔ جݙاں فتویٰ لیسیں پچھاں رہ ویسیں، جݙاں ایمان مضبوط رکھیں حسین راضی ہوسی۔ ملک دے نامور ذاکر اپݨا سید محمد حسین شاہ صاحب، عمران کاظمی، مرتضیٰ عاشق، غلام عباس فریدکا، آزاد حسین گجر، جعفر رضا، محسن تھہیم اور شوکت صاحب ٹھیک 10 بجے خطاب کرسن اور جناب اعجاز حسین جھنڈوی، ملک دے نامور ذاکر لیاقت حسین سمن دوانہ، تقی خان قیامت، آغا علی حسین قمی، ہݨ میں ناں ڳݨاں تے میرا ٹائم مک ویسی، تقریباً 30، 35 نامور ذاکر ہن۔ ٹھیک 9 بجے شروع ہوسی، ٹھیک 10 بجے شوکت رضا خطاب کرسن۔ اے اجازت، سرکار نوں 12ویں شہنشاہ دا قصیدہ سݨاواں۔ ہتھ چھوڑ کے، اڳلے پچھلے، اچا حیدری۔ بات ادب کی کرتا ہوں حدود کے اندر۔ جیڑھے نمازی چہرے ہن، جیڑھے نماز پڑھدے ہن، جنہاں نوں پتہ ہے، بات ادب کی کرتا ہوں حدود کے اندر، کہ جیسے دین بند ہے درود کے اندر۔ بات ادب کی کرتا ہوں حدود کے اندر، کہ جیسے دین بند ہے درود کے اندر۔ علی ولی کے نعرے وہی لگاتے ہیں، حلالی خون ہو جس کے وجود کے اندر۔ شاباش، شاباش۔ انہاں ہتھاں نوں سلام، جیڑھے ہتھ چھوڑ کے حیدری، دوئے ہتھ بلند کر کے اچا، علی لال قلندر۔ جیندی رعیت ہے، جیندا رزق کھا رہے ہیں۔ جیڑھے تساں سارے ٻیٹھے ہو نا، تساں اٹھیوݨا ہے امام زمانہ دے پچھوں۔ آپاں رعیت ہے امام زمانہ دے۔ آپاں رزق کھا رہے ہیں 12ویں شہنشاہ دے۔ جیڑھا 12ویں شہنشاہ دی آمد دی دعا نہیں منگدا، انتظار نہیں کردا، او 12ویں دا لڳدا ہی کجھ نہیں۔ ہے اجازت، دعا منگاں چا جو ہݨ آ جاؤ۔ اکھیں سکدیاں پئیاں، دور نازک ہے، عجیب دور ہے۔ صلوات بآواز بلند، صلوات۔ سوہݨا رکھ۔ آ میرا ٻارہواں، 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 آ میرا ٻارہواں۔ زندگیاں، زندگیاں۔ جیڑھے ہتھ بلند پئے ہوندے، انشاءاللہ چاہے کمینے دے محتاج نہ ہوون۔ اللہ بھاویں جیڑھے وسن سیداں دے، ٻارہواں آوے۔ حیدری۔ دا جواب نہ ݙیو۔ علی دے ہک نام لوݨ نال ختم قرآن دا ثواب ہے۔ آ میرا بارہواں، آ میرا بارہواں، دین خدا دی دین دا، تیکوں واسطہ حسین دا۔ شاباش۔ اڳلے پچھلے ہتھ چھوڑ کے، حیدری، اچا حیدری، وݙا ساؤ کیویں بھائی؟ دین خدا دی دین دا، تیکوں واسطہ حسین دا۔ دین خدا دی دین دا، تیکوں واسطہ حسین دا۔ علی دے ملنگاں کوں جلوے علی دے ݙکھاویں۔ آ میرا بارہواں۔ اڳلے پچھلے سارے بھائی، علی حیدری۔ بڑی مہربانی، دعا کھلا منگنا۔ ہݨ تاں آ ونڄ، ساݙا وارث توں ہیں۔ لوگ سانوں آہدن، آخر ذاکر، ہر ذاکر منبر تے آہدا ہے، وارثاں دے ہوندیاں بے وارث آئے، وارثاں دے ہوندیاں وی بے وارث آئے۔ ہݨ تاں آ ونڄ، اوکھا دور آ ڳیا ہے، نازک دور آ ڳیا ہے۔ جتھ جتھ ٻیٹھے دعا کھلا منگنا کیویں بھائی؟ اوکھی بسر ہے، تیکوں خبر ہے، اوکھے ہجیرے ودے ہیں۔ وارث والے ہو کے بے وارث، مولا سݙیندے ودے ہیں۔ زندگی ہاں، زندگی ہاں، زندگی۔ شاباش، شاباش۔ اچا حیدری۔ وݙا ساؤ کیویں بھائی؟ اوکھی بسر ہے، تیکوں خبر ہے، اوکھے ہجیرے ودے ہیں۔ وارث والے ہو کے بے وارث، مولا سݙیندے ودے ہیں۔ حق جو آکھن اس دنیا وچ، او سݙویندن قبیلے۔ حق دے ولی دی ذات تے مولا، روز پئے ہوندن حملے۔ راز خدا کوں بھونکدن، حق سݨ کے جیڑھے چونکدن۔ راز خدا کوں بھونکدن، حق سݨ کے جیڑھے چونکدن۔ انہاں بے ضمیراں کوں رتبے علی دے ݙساویں۔ آ میرا بارہواں۔ اڳلے پچھلے بھائی پوری تک حیدری۔ آبا۔ اے قصیدہ دعائیہ امام زمانہ دا، تاکہ رزق حلال ہو ونڄے۔ سیداں ہتھ ٻدھی کھلاں، گھر دے وچ ایسا ایک کمرہ بݨا جس وچ کرسی ایسی سوہݨی بݨوا، 12ویں شہنشاہ دی، نماز اتھے پڑھ، تے جیڑھے ادھے ادھے گھنٹے بعد دعا منگ، اللہم کن لولیک الحجۃ ابن الحسن۔ اے عمل توں چا کر، تیرے گھر بارہواں آسی۔ نیڑے لڳ تاں سہی، سݙ تاں سہی، خلوص تاں پیش کر۔ مالک تیری زندگی رکھے۔ اے فرمائشی قصیدہ، اوندے بعد ذکر مصائب۔ ہے اجازت سرکار نوں۔ غازی شہنشاہ دا، باب الحوائج، کمر بنی ہاشم۔ غازی شہنشاہ دا قصیدے ذکر زیادہ مجلساں چ ہووݨا چاہیدا ہے۔ اور 12ویں شہنشاہ دا، جیندا وقت ہے، دور ہے۔ ہے اجازت پڑھاں دا قصیدہ، صلوات بابا۔ کیوں نور فضاؤں میں ہے، خوشبو جو ہواؤں میں ہے، کیوں نور فضاؤں میں ہے، خوشبو جو ہواؤں میں ہے، کیوں نور فضاؤں میں ہے، خوشبو جو ہواؤں میں ہے، کیوں نور فضاؤں میں ہے، خوشبو جو ہواؤں میں ہے، کیوں نور فضاؤں میں ہے، خوشبو جو ہواؤں میں ہے، کیوں نور فضاؤں میں ہے، خوشبو جو ہواؤں میں ہے۔ ہتھ چھوڑ کے، ہتھ چھوڑ کے، حیدری۔ خوشبو جو ہواؤں میں ہے، کیوں نور فضاؤں میں ہے، خوشبو یار مرضی، تیری یار مرضی میرے وطن دے شریفو۔ دوئے ہتھ بلند کر کے، حیدری۔ او ݙساؤ کیویں بھائی؟ کیوں نور فضا میں ہے، خوشبو جو ہوا میں ہے، کیوں نور فضا میں ہے، خوشبو جو ہوا میں ہے، کیوں نور فضا میں ہے، خوشبو جو ہوا میں ہے، آنے والے کا چرچا زہرا کی دعاؤں میں ہے، آنے والے کا چرچا زہرا کی دعاؤں میں ہے۔ علی کے گھر نور جو چھایا ہے، علی پھر سے آیا ہے۔ حیدر، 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 حیدر۔ دوئے ہتھ بلند کر کے، علی لال قلندر۔ جیو، جیو۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تساں جیو، تساں زندہ باد۔ جیڑھے ہتھ بلند پئے ہوندن، سید دی دعا، انشاءاللہ کہیں کمینے دے محتاج نہ ہوون۔ جدت بیٹھا ہے، کون عباس؟ جیڑھے غازی دے مرید بیٹھے ہو، علم لائی بیٹھے ہو، رونقاں لائی بیٹھے ہو۔ جتھے علم ہووے نا غازی دا بڑا پیارا سوہݨا، رونقاں ہوندیاں ہی اتھائیں ہن، موالی کٹھے ہوندے اتھائیں ہن۔ جدت بیٹھا کیویں بھائی؟ ایک گھر میں آ کر غازی نے آنکھ جو کھولے۔ سدا سلامت، سدا سلامت، سدا سلامت۔ وݙا شاباش سارے بھائی، حیدری۔ وݙا ݙساؤ کیویں بھائی؟ تطہیر کے گھر میں آ کر غازی نے آنکھ جو کھولے، تطہیر کے گھر میں آ کر غازی نے آنکھ جو کھولے، قرآن وفا کا لے کر بیٹی حیدر کی بولے، قرآن وفا کا لے کر بیٹی حیدر کی بولے، اللہ کا ولی دیکھو گے، میں شیر جلی دیکھو گے، اللہ کا ولی دیکھو گے، میں شیر جلی دیکھو گے، اپنے گھر چلتا پھرتا میں پھر سے علی دیکھو گے۔ یار، انج نہیں، انج نہیں، اڳلے پچھلے سارے اچا حیدری، اچا حیدری، تریا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پوری طاقت نال پنجواں نعرہ حیدری۔ واہ واہ، واہ واہ، زندگیاں، زندگیاں، زندگیاں۔ میرے وطن دے شریفو، مولا تہاݙی عزتاں محفوظ رکھے۔ تساں خلوص والے لوگ ہو، سدا سلامت رہو۔ غازی رنگ لاوے، جدت بیٹھا کیویں بھائی؟ تطہیر کے گھر میں آ کر غازی نے آنکھ جو کھولے، تطہیر کے گھر میں آ کر غازی نے آنکھ جو کھولے، قرآن وفا کا لے کر بیٹی حیدر کی بولے، قرآن وفا کا لے کر بیٹی حیدر کی بولے، اللہ کا ولی دیکھو گے، میں شیر جلی دیکھو گے، اللہ کا ولی دیکھو گے، میں شیر جلی دیکھو گے، اپنے گھر چلتا پھرتا میں پھر سے علی دیکھو گے، اپنے گھر چلتا پھرتا میں پھر سے علی دیکھو گے۔ میرا غازی، میرا سرمایہ، میرا پردہ آیا ہے۔ زندگی آ، زندگی آ بھائی وزر، حیدری۔ جیڑھا گھروں نیت لے کے آیا ہے، تیری اکھ ڄاݨے تے 1400 میل دی تھکی ہوئی مستور ڄاݨے۔ اپݨے وطن تے ٻہہ کے بے وطناں نوں رولا۔ زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے مک ونڄے۔ بسم اللہ۔ دین بچیا اللہ دا، کلمہ بچیا محمد دا، گھر لٹی ڳیا زہرا دا۔ تیرے ویہڑے وسن، او تیرے ویہڑے وسن، او تیرے پتراں دی خیر ہووے، تیری نسلاں دی خیر ہووے۔ جی قبلہ حسین، جی بسم اللہ۔ دین بچیا اللہ دا، کلمہ بچیا محمد دا، گھر لٹی ڳیا زہرا دا۔ میرے وطن دے شریفو، نہ کداں ذاکری دعویٰ کیتا ہے۔ سیدہ مومنہ، سید محمد حسین شاہ دی مجلس میں پوری رات بانی بݨ کے پوری رات ذاکراں نوں ٻہہ کے سݨیا ہے۔ چھڑا ذاکر نہ ہووے، عزادار ہووے، پھر ذاکر ہووے۔ جیڑھے درد آلے لوگ ٻیٹھے، ہتھ ٻدھی کھلاں، دھیاں نوں کݙاں نہ جھڑکیا کر۔ دھی بھاویں امیر دی ہووے، غریب دی ہووے، دھیاں نوں دو چیزاں دی حسرت ہوندی ہے، ہک عید، ہک پیکا کفن۔ تیرے ویہڑے وسے، تیرے ویہڑے وسے۔ جی نوکر، جی نوکر، جی بسم اللہ۔ دھیاں نوں نہ جھڑکیا کر، تجربہ کر لویں۔ مجلس مکے، گھر ونڄے، پتر نوں جھڑکے، پتر غور نال ویکھسی، غصے نال ویکھسی۔ وت دھی نوں جھڑکے، دھی سر جھکا کے رو کے آکھسی، بابا، جھڑکیندا جو ہیں، میں تیرے گھر اچ چوکھا رہݨے۔ واہ واہ، واہ واہ جی۔ جی نوکر ہاں، نوکر ہاں۔ وسدے رہو بھائی، تیرے ویہڑے وسدے۔ دھی دا بڑا مقام ہے۔ چار پتر ہونی، دعا منگی کر، ہک دھی ضرور ہووے۔ سوال کر مختار حسین شاہ، ہر کوئی پتراں واسطے دعائیں منگیندا ہے، توں آہنیں دھی ضرور ہووے۔ جائیداد دا وارث پتر ہوندئی، پڳ دا وارث پتر ہوندئی، منجی دی وارث غریب دھی ہوندی ہے۔ او منجی دا پاوا پکڑ کے اچے اچے ویݨ کر کے آہدی ہے، توں جو ٹریا ویندیں، مینوں کہیں دے آسرے۔ وسدے رہو بھائی، وسدے رہو جی۔ پیکا بوا ہوندا ہے جݙاں ماں پیو زندہ ہووے، جݙاں ماں پیو ٹر ونڄے، پچھاں بھراواں دی مرضی، کوئی ڄاݨے نہ ڄاݨے۔ وسدے رہو بھائی، تیرے ویہڑے وسے۔ جی نوکر ہاں، جی نوکر، جی نوکر ہاں۔ پچھاں بھراواں دی مرضی، کوئی ڄاݨے نہ ڄاݨے۔ جتھ جتھ ٻیٹھا ہے، قصیدہ عباس دا پڑھیا ہے۔ دل آہدا ہے بند وی اسے دا پڑھاں جس تے وفا مک ڳئی۔ عزادارو، تیرا غازی پابند کر کے ماریا ڳیا ہے۔ تیرے غازی نوں اجازت مل ویندی، رُدھے ہوئے ہتھاں دے نال میری سیݨ نہ پچھیا شام نوں کیڑھا راہ ویندا۔ وسدے رہو بھائی، کربلا بݨ کے جی، زندگی ہووی جی، جی نہ کر۔ بسم اللہ۔ عباس دی ساری زندگی وچ تے خاموش رہی تقدیر، رہ در محفوظ سکینہ دے محفوظ رہی۔ ہائے، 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 ماتم، ماتم، سر دا پرسہ، تطہیر، سارے سر دا پرسہ، تطہیر، جی، جی، نوکر، نوکر، نوکر۔ اوئے عباس دی ساری زندگی وچ خاموش رہی تقدیر، رہ در محفوظ سکینہ دے محفوظ رہی۔ اللہ اکبر۔ تطہیر، تطہیر۔ جݙاں ہتھ کٹوا کے زین توں جھڑیا تے زینب دا ضامن ویر عمران دی پوتری، پائیاں ہتھ وچ کڑیاں ڳئے امت دے بدل۔ ہائے، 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 ہائے۔ او پتیل جی، او پتیل ضمیر۔ وسدے رہو۔ جی، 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 جی۔ عباس، عباس دی ساری زندگی وچ خاموش رہی تقدیر، اور رہ در محفوظ سکینہ دے محفوظ رہی۔ اللہ اکبر۔ تطہیر، وچ رسیاں ڳئے امت دے بدلے۔ تیرے ویہڑے وسن، تیرے ویہڑے وسن، آباد رہو۔ جی بھائی، زندگی ہووی، جی بھائی، جی۔ اس عباس تے ٻہوں وݙا ماݨ آ میری مرشدزادیاں نوں۔ اے سیداں دا ٻہوں وݙا ماݨ اے۔ مگر چپ اچ ٹر ڳیا عباس۔ جیڑھا رووݨ واسطے آیا ہے، بہت پراݨا بند۔ پہلے عرض کیتا ہے، بیویاں نوں، مرشدزادیاں نوں، میری سیݨی نوں بڑا ماݨ آ۔ جے تاں عباس آ جنگ آ، جس لے عباس ٹر ڳیا ہے، عباس دے جیندیاں جیڑھے خیمے دو ویہدے نہ ہن نا، عباس دے ٹر ونڄݨ توں بعد او خیمیاں دے نیڑے لڳ ڳئے۔ تیرے ویہڑے وسن۔ رب ڄاݨے اولاد علی دی کیویں موت عباس دی سہہ ڳئی۔ او مستوراں بے وس خاک تے جھڑیاں، ماں فضل دی، واہ دی ماتم، ماتم۔ او ماں فضل دی، جی، جی۔ او ماں فضل دی، واہ، واہ دی۔ ہک غم دا عالیہ ویݨ کیتا، ہر سیݨ پٹیندی رہ ڳئی۔ او تیݙے بازو خاک تے نائل آئے ساݙے سر۔